بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. طيب في درسنا البارحة من المسائل تألفت شيء كتر اللي استبلوال سوانا استكاكلا ودا الدس درس نقبالت 14 أنا التالفة التي تبالو 14 أن من لم يجبه أحد يأتي وحده. እንግዲህ ሸርፍ ተብሏል። المهم ያው ቃሉ መባል ስላለበት 14ኛው መስአላ ካለፈው ባብ ማለት ነው። ከነብያቶች አንድ ሰውም የተከተለው የሌለ ብቻውን እንደሚመጣ ካለፈው ባብ እንረዳለን። ማዳ ذلك فقد قرأناه دليل والنبي وليس معه أحد كملوا جملة من الحديث كذا تتكمونا. أما درسنا الليلة بإذن الله باب الخوف من الشرك وبإضافة باب الخوف من الشرك. قلت لعندهم مجمّر رارق ينبر مجمّر يا باب تحقيق التوحيد ولتنياو جزاء من حقق التوحيد. إهنياو دقمو الخوف من الشرك مهم وغرور لا يقبا وعند سو الله سبحانه وتعالى بفضله ومنه مرتوت توحيدين محقق كهنا مفرات على اللبت تشرك سلام مفرات. قال المصنف رحمه الله تعالى باب الخوف من الشرك وقول الله تعالى إن نمزق زياربنا له للتبابوش لا وقول الله وقول الله جرم الشرك بالو بمضاف إليه تعطفه وقول الله يتشالال وقول مرفع من دمت. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. እንግዲህ النساء ሁለት ቦታ አለ ብለናል ካሁንም በፊት እዚህም ላይ 48ኛና 116ኛ አንቀጽ في سورة النساء ይገኛል አሉ አንቀጹ። طيب እንግዲህ አንደኛው መጨረሻ ومن يشرك بالله فقد افترى إثما عظيما ይላል የመጀመሪያው ነው መሰል። يليلاو دقمو ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا. إن الله تنقل إن معنا ومعنى إن وأن للتوكيد بلنا إن ستقبابت عند جملة وأن تنكر يا رجل معناون. إن الله لا يغفر أيمر أن يشرك به بسو معقارات أيمر ذيك أن متبالو يشرك استنائب الفاعل سلا يهوننا بمصدر تزرو لا يغفر مفعول به هنا لأن الله لا يغفر إشراكا به بس مع الشرك أيمر ويغفر يمرال ما دون ذلك كذبت أتشالا لمن يشاء. الله لشالت يمرال لمرلت كشا شرك كالا الشرك سايتوبتن كان كبائر يسر بموت من دينه بلنا ليز سوية مصير أمره مفوض إلى ربه سبحانه وتعالى كشا كما جمريا ويمرلتنا جنة يسقبال عليها يونجلون يهلكتاونا كسات بوهلا يوتال. شرك كونجن على الإطلاق من يدرج ميتبالن إني المرهم على الله سبحانه وتعالى مشرك هونو كشركو سايملس سايتوبت الله أن يتجنّا كال الله يتبكننا يهنن على المرم ከባድ ነው። ይሄ እንግዲህ ከሽርክ እንድንፈራ ይገፋፋናል ማለት ነው። ይሄ አንቀጽና ይሄንን የመሳሰሉ አንቀጾችም ሆኑ አሐዲሶች ከሽርክ እንድንፈራ ያረጉናል። ብዙ ጊዜ እንዘክራለን እኮ ቂሳቸው ብኑ አቢ ሙለይካ የተሰኘ ታቢዒ አድረክቱ 30 صحابيا لا من صحابة رسول الله صلى الله عليه وسلم كلهم يخاف النفاق على نفسه 30 كله نفاق. والحسن البصري من يلاله نفاقا لا يخافه إلا مؤمن ولا يأمن منه أو ولا يؤمنه إلا منافق لال مفرات يسفل لقال. وكذلك أمير المؤمنين مع أنه مبشر بالجنة من المبشرين كناتو حذيفان يتأيقوا نبر بالله تأيق الله أنشدك بالله هل سماني لك رسول الله صلى الله عليه وسلم. يدي منافقوش بعض أسماء المنافقين ناساوقواتشو صاحب سر رسول الله صلى الله عليه وسلم يبالالو بلنا الحذيفة عمر يهزارقوا يطيقوا
ከነዛ ስማቸው ዝርዝር ከተነገሩ ሰዎች ነብዩላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኔን ነግረውሃል ዝም ይላሉ ሁዘይፋ ሲያጠነክሩ ምን አሉ لا አሉ ولا أزكي بعدها أبدا أو بعدك أحدا አንተ አልተቆጠርክም ግን ካንተ በኋላ ማንን ምን አላረግም አሉ ተዝኪያ አላደረግም ሙናፊቅ አይደለም ብዬ ምናገርለት አካል የለኝም እንግዲህ ዑመር ያንን ሁሉ ስራ ሰርተው ዑመርን ዝከሩ አድልን ተዘክራላችሁ አድል ሲዘከር ደግሞ ማን ይዘከራል አላህ Subhanahu Wa Ta'ala አዕደሉል አዲሊን ይሄት ሁሉ የተባለላቸው ሸይጣን አንተ በገባህበት መንገድ አይገባም በዚህ ስትሄድ ካየህ እሱ በዚህ ነው የሚሄደው የተባሉት ብዙ መናቂብ ያላቸው እንኳን ይፈሩ ነበር ስለዚህ እንግዲህ اطمئنانا وزياده اطمئنان حذيفان ይጠይቁ ነበር ለመፍራታቸው አጅል እኛ ማንነንና ከኒፋቅ ከሽርክ እንዴት እናምናለን ከሽርክ መፍራት ስለማስፈለጉ እንግዲህ የሚብራራበት ባብ ነው አሉ የመጀመሪያ አያ እቺን አያ አመጡ طيب ቀጥታ ወደ ተፍሲር ሊገቡና قال ابن كثير رحمه الله أخبر تعالى الله سبحانه وتعالى تناجرال أنه لا يغفر أن يشرك به أي لا يغفر لعبد لقيه وهو مشرك معناه أن يشرك به مالت لبارع الملم يا بارع الله سبحانه وتعالى بالله ليلانا قال يشرك كشركو سايتوبت موتو الله ان يتገናኘ ባሪያ الله እኔ አልምርለትም ብሎ የተናገረነ ويغفر ما دون ذلك لمن يشاء እንግዲህ ዱን ሁለት ማዕና አላት ያለው በታች ዝቅ ያለ ማለት ይሆናል ሲዋ ذلك ማለት ይሆናል አሁን የተፈለገው ሲዋ ذلك ሳይሆን ምንድነው ይላሉ ከሽርክ በታች ያሉን ወንጀሎች ማለት ነው أي من الذنوب لمن يشاء من عباده انتهى ما قاله ابن كثير ስለዚህ ከወንጀሎች ከሽርክ በታች ያሉን ወንጀሎች ከባሮቹ አላህ ለሻለት ይምራል شارحه فتبين من بهذه الآية إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء بالتشو آية قلت هنا لن تبرر أن الشرك أعظم الذنوب ሽርክ የሚባለው ነገር ከወንጀሎች ሁሉ ትልቁ ወንጀል እሱ መሆኑ ተብራራል ለምን ከተባለ ብዙ ምክንያቶች ያመጣሉ ልብ እንላለን ሽርክ اعظم الذنوب የሆነበት የመጀመሪያ ኢላ لأن الله تعالى أخبر أنه لا يغفره لمن لم يتب منه مجمرة اعظم الذنوب ለመሆኑ ማስረጃ الله سبحانه وتعالى ሽርክን አልመረም ከሽርክ ላልተመለሰ አካል በሽርክ ነው ለተገናኘ አካል አልመራውም ሽርኩን ብሎ መናገሩ እንግዲህ ማሳዓቲ ረህመቲሂ በጣም ከባድ ወንጀል መሆኑን ይመራል وما دونه من الذنوب كشرك በታች ያሉ ወንጀሎች فهو داخل تحت المشيئة إن شاء غفره لمن لقيه به وإن شاء عذبه እንግዲህ ወንጀሉ ከሽርክ በታች ከሆነ ከዚና ወሰሪቃ ወቀትል النفس وما الى ذلك ከሱጭ በሱ በታች ያሉ ወንጀሎች ደግሞ ከመሽአ ስር ናቸው አላህ Subhanahu Wa Ta'ala ከሻ ያንን ወንጀል እየሰራ ሳይቶበት አላህን የተገናኘ አካል በዳን ሊምርለት ይችላል ከሻ ደግሞ የወንጀሉን ያህል ሊቀጣው ይችላል ላኪን በኢማን ሽርክ ከሌለበት መሲሩ ምንድነው የሚሆነው لا يخلد في النار طيب وذلك إهمه ندقم يوجب للعبد شدة الخوف من الشرك شرك እንግዲህ الله ما يمره مهون أعظم الذنوب مهون من ያሰብታል ላሉ ለባሪያ ለአላህ ባሪያ ፍራቱ እንዲጠነክር ያሰብትለታል ከሽርክ መፍራቱ شديد እንዲሆን الذي هذا شأنه عند الله يا شرك حالنا شأنه الله زند يا المروم على مماري هنا لأنه أقبح القبيح وأظلم الظلم እንግዲህ ከመጥፎ ካስጠያፊዎች ሁሉ አስጠያፊ ሽርክ ነው ከየበደሎች ሁሉ በደል ሽርክ ነው وتنقص لرب العالمين የዓለማቱን ጌታም እንግዲህ ማጉደል ነው مخلوق ضعيف يهونن حقير يهونن فقير
لذاته የሆነን አካል እንግዲህ በአላህ መመሰል ለሱ የአላህን ሐቅ አሳልፎ መስጠት ተነቁስ لرب العالمين وصرف خالص حقه لغيره يا الله ጥርት ያለውን ሐቁን ከሱ ሌላ ላለ አሳልፎ መስጠት ነው وعدل غيره به عدل እንግዲህ ብዙ ማዕናም ቢኖረው አሁን የተፈለገበት ተስዊያን تالله إن كنا لفي ضلال مبين إذ نسويكم برب العالمين وما أضلنا إلا المجرمون فما لنا من شافعين ولا صديق حميم فلو أن لنا كرة فنكون من المؤمنين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين فإن ربك لهو العزيز الرحيم بتعام قلت هنا ما توستنبر إن أنت من ما ضر نفع ما تتقموا برب العالمين سنستكاكلاتشو نستكاكلاتشو بمدينة بلنا بعبادة كونه بصرف العبادة إليها أو إليه وإلا يرزق له يخلق له كايلو سلزه أقبح القبيح وأظلم الظلم وتنقص لرب العالمين وصرف خالص حقه لغيره يا الله أنت ريت على حق وهي العبادة لا مسدد وعدل غيره به وعدل غير الله بالله ليلانا كان بالله ما استكاكل كما قال تعالى ثم الذين كفروا بربهم يعدلون النزاك هادانيوች በጌታቸው አማላክቶቻቸውን ያስተካክላሉ يعدلون ማለት يسوون الأنعام الآية الأولى طيب ስለዚህ እንግዲህ أقبح القبيح أظلم الظلم ይሄ የሆነበት እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ስለማይምረው ትልቅ ወንጀል የሆነው ሽርክ አንደኛ ኢላው እሱ ነው ولأنه مناقض للمقصود بالخلق والأمر ሽርክ ደግሞ ሁለተኛ ምንድነው አሉ አላህ Subhanahu Wa Ta'ala እኛን በመخلቅና በአምሩ መቅሱዱ የተፈለገው ምንድነበር وما خلقت الجن والانس ለምንድነው إلا ليعبدون ومعنى يعبدوني يوحدون በخلቅና በአምር የተፈለገው ነገር ምን ያረጋል ሙናቂድ ተጻራሪ ነው ሽርክ مناف له من كل وجه ለዚህ ለመቅሱድ من الخلق والامر ደግሞ በሁሉም በኩል ይጻረራል ይነፈያል وذلك غاية المعاندة لرب العالمين الله سبحانه وتعالى العبادة فطرون يال يخلقبنن علامة مناقضنا منافي هنا ነገር መስራት الله سبحانه وتعالى በሱ ከማመጽ የመጨረሻው ማመጽ ነው معاندة مالت مخالفة ومعارضة مالت والاستكبار عن طاعته غاية الاستكبار عن طاعته غاية المعاندة بالونه يا عطف والاستكبار يا مكرات يا مجرشة ومكراتنا الله كما التازز والذل له لا الله كما التنانس مكراتنا والانقياد لأوامره لا الله تزازوش دقمو كما اجي كما استتنا كما قوتت من ما أدركنا ومكراتنا الذي لا صلاح للعالم إلا بذلك يا الله طاعة دقمو لا الله ذل مارق انقياد مارق العالم صلاح إلى اللوي هنا مبجت إلا بذلك الله انطاع بما أدرك لا الله بمتنانس لا الله أوامر انقياد بما أدرك انجي العالم لا يصلح إلا بهذا لذلك كما يشرح لنا يا شباب هي عالم نظامه تطبقوا የሚጓዘው ምን እስካለ ድረስ ነው ያልን ነው ለአላህ Subhanahu Wa Ta'ala ለፈጣሪ ታዛዥ እስከሆነ ድረስ ነው አማጽያን እንኳን ቢኖር ሁሉም ዓለም ደምድሞ አላህን የሚያውቅ ሲጠፋ يختل نظام العالم ዓለም ምን ይሆናል ያ ጀባ ቂያማ ይቆማል ይሄ ምናየው ሰማይ ምናየው ኮከብ ምናየው ፀሐይ ምናየው ጨረቃ ይነኳኩታል طيب دليل فمتى خلا منه خرب العالم من طاعة الله ومن التذلل له والانقياد لآمره بعد كونه خريبة العالم من يوانا الله إبلا الشال وقامت القيامة قيامة تقوم عليك كما قال صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى لا يقال في الأرض
الله الله رواه مسلم قيامة أتقومم مالو نبياتنا صلى الله عليه وسلم مريت لاي الله الله እስካይባል ድረስ እንግዲህ አላህ እየተዘከረ የአላህ አምር እየተፈጸመ ቂያማ አይቆምም ማለት ይሄ ሙስሊም እንግዲህ ያለ ነው ቁጥርና ያለ ሌላ لا تقوم الساعة إلا على شرار الخلق أو على شرار الناس ቂያማ ሊቆም ሲል እኮ ያው ሰሞኑንም የቀራነው የነዋስ ኢብኑ ሰማን ሌሎችም ሱሐቢ ሐዲስ አለ ሪህ ትመጣለች بعد زمن عيسى እንግዲህ من أشراط الساعة نزول عيسى ነው ብለናል እናምናለን በሁሉ እዛ ላይ ቂያማ ሊቆም ሲል ሪህ አላህ Subhanahu Wa Ta'ala يرسل ريحا طيبة ጥሩ የሆነች ቀስ ያለች ንፋስ አላህ ይልክና ያቺ ንፋስ በቀልቡ ውስጥ ትንሽ እንኳን ኢማን ያለውን አትተውም ሁሉንም ምን ታረጋዋለች አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲሞት ይሆናል በዛች ሪህ ሰበብ ኢማን ያለው አካል በአጠቃላይ ያልቅና የሚቀረው ትውልድ እንግዲህ ወደ ዒባደተ ላት ወልዑዛ ምን ይሆናል ተባለ ይመለሳል فعليهم تقوم الساعة ስለዚህ ይሄ ዓለም انتظام የሚያገኘው بتحقيق لا اله الا الله ነው እሷ ተሕቂቅ ካልተደረገች ኒዛሙን አላህ Subhanahu Wa Ta'ala ያገለባብጠውና ዓለም ይፈርሳል ስለዚህ ሽርክ ይሄንን ማድረግ አለበት ይያሉን أعظم الذنوب ከሆነባቸው ምክንያት አንደኛው ይሄ ነው مناقض للمقصود بالخلق والأمر الحديث صحيح رواه مسلم في الأوائل ነው ይያሉ ነው 148ኛ حديث ማየት ነው في كتاب الإيمان ሌላ أعظم الذنوب የሆነበት ولأن الشرك تشبيه للمخلوق بالخالق تعالى وتقدس شرك مخلوق فطور ما مثلنا قالوا بمان بالخالق الله انقدي سبحانه وتعالى ليس كمثله شيء وهو السميع البصير إياله أنت الله درسلኝ ይያልክ በወዲህ ሌላ ድረስልኝ የምትለው ካለ ያን ድረስልኝ የምትለውን አካል ፍጡሩን በማን እየመሰልከው ነው በኻሊቅ መመሰልና የጠራና ከፍ ያለ የሆነ በሆነ ጌታ ፍጡርን መመሰልና ፍጡርን በአላህ في خصائص الإلهية من ملك الضر والنفع والعطاء والمنع እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala የተለየባቸው ባህሪያቶች አሉት በነዛ በተለየባቸው ባህሪያቶች ከነዛ መካከል እንደ ነማዝጅ ሲያመጡ ጉዳትን መምለክን ይመስል ሙልክ ብሎ ነው እንግዲህ የጻፈው ሙሰለሱል ሚም ነው ይላል ሚልክም እኛ የለመድነው ምንድነው ብለን ምንቀራው ሚልክ ነው መልክም ሙልክም ሚልክም አለ ይላሉ ያን ባሰበቱት ሰዓት ሰዎች ዘንድ የሚሙ ضማ صحيح ነው ለነል والنفع ማለት ጥቅምን ከመምለክ والعطاء ስጦታን والمنع እንግዲህ لا مانع لما اعطيت ولا معطي من እንላለን لما منعت ولا ينفع ይሄ ሆኖ ያለ እንግዲህ ይሄንን ለመخلوق በማድረግ መخلوقን በኻሊቅ መመሰል አለበት الذي يوجب ይሄም ያሰብት የሆነ تعلق الدعاء والخوف والرجاء والتوكل وأنواع العبادة كلها بالله تعالى وحده እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ضر የሚመልከው እሱ ብቻ ከሆነ ነፍዕን የሚመልከው እሱ ብቻ ከሆነ ስጦታ መከልከልን ምን ያስወጅባል ምን ያሰብታል ይሄ ዱዓን በአላህ ብቻ ማያያዝ تعلق ማድረግ ያለብህ በአላህ خوف መፍራት መከጀል መመካት ያለብህ በጠቃላይ የአምልኮን አይነቶች መስጠት ያለብህ ለአላህ ብቻ መሆኑን የሚያስፈርድ ባህሪን እሱን አሳልፎ ለሰው ለመخلوق ከሰጠ መخلوقን በኻሊቅ መመሰል ያስይዛል فمن علق ذلك አሁን የተባለውን ያንጠለጠላል እንግዲህ ዱዓን በአላህ ብቻ ማንጠልጠል ያለብህ በአላህም በሰውም ካረክ وكذلك المذكور بعده فقد شبهه بالخالق ያንን ዱዓን ያንጠለጠልክበትን አካል በማን እየመሰልከው ነው በፈጣሪ በአላህ Subhanahu Wa Ta'ala እየመሰልከው ስለሆነ ተሽቢህ ላይ ምንድነው ሽርክ ላይ ተሽቢህ للمخلوق بالخالق አለበት ያልነው ለዛ ነው وجعل من لا يملك لنفسه ضرا ولا نفعا ضرا مثالا ولا موتا ولا حياة ولا إماتة ولا إحياء ولا نشورا ይህንን አርጓል شبيها بمن له الحمد كله ይህንን ያረጋቃል
فمن علق ذلك بمخلوق يعني عبادا بفطور ينتلتل فقد شبهه بالخالق يعني مخلوق بفتاري مسلوتال وجعل أدرقال من لا يملك لنفسه لراس ما يملك ضرا قدات ولا نفعا تكمنم ولا موتا مقدلنم ولا حياة هي وما أدرقنم مما يملك ولا نشورا مكسكسنم شبيها بمن له الحمد كله وهو الله سبحانه وتعالى مسقانا باتك علي لسو بهنو بالله تمساسا يرقوتال وله الخلق كله مفترم لسو بچا بهنو جيتا وله الملك كله نقسنام لسو بچا بهنو جيتا أسمسلوت عليهن فطور وبيده الخير كله خير دقمو باتك علي بسج بهنو بجيتا بسو أسمسل وإليه يرجع الأمر كله نقروش باتك علي ممن لسود ودسو بچا بهنو بالله سبحانه وتعالى من أرقوتال شبيه أرقوتال سلزه شركست من علالو تشبيه المخلوق أو تشبيه للمخلوق الضعيف الحقير الذليل الذي لا يملك لنفسه ضرا ولا نفعا فضلا عن أن يملكه لغيره يهنن ممثل بالخالق الغني لذاته تبقى أكابه نجيتا ይሄንን ደካማ የሆነ ለራሱ ጥቅም ጉዳትን የማይመልክን ፍጡር በአላህ ማስመሰል አለበት አው በመዝኑብ ከሆነባቸው መካከል አንደኛው ኢላ ይሄ ነው فأزمة الأمور كلها بيده سبحانه እንግዲህ ዚማም እንላለን ካሁን በፊት መስያለ ይሄ ግመል ፈረስ የጋለበ ካለ ያቀዋል ቃጫ እንላለን ሌላም ስም አለ እንግዲህ ልጓሙ ላይ ይታሰርና ከጠፍርም ሊሆን ይችላል ከገመድም ሊሆን ይችላል ሌላም ሊሆን ይችላል ይሄ ራኪቡ በትከሻው አዙሮ በግመሉ ምን ያደርጋል ይይዛዋል እሱ ነው ዚማም የሚባለው እንግዲህ እሱ ነው ቃጫ ምን የነገሮች ሁሉ ማሰሪያ ማለት ነው አልሙሂም አዚማ ጀምዕ ነው የዚማም في القله افعلان وزن የነገሮች ሁሉ ቃጫዎች كلها بيده سبحانه ومرجعها إليه مرجع الأمور كلها ألا إلى الله تصير الأمور من ملشا ينقر كل من ملشا ودى الله نو فما شاء كان وما لم يشاء لم يكن الله يشاء كستالي هنا الله يشاء دقمه أيهن لا مانع لما أعطى ولا معطي لما منع الله لستو أكل كالكاي يلوم الله لك لو دقمه ميستو يلوم الذي إذا فتح للناس رحمة فلا ممسك لها في أوائل فاطر من دنهم ملوا يا شباب آية ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم سلزل سوج إذنات يكفت قزي ياتشين إذنات ميزات يلم ليلا ميقارد دندات درس ودى فطور ميارقا كالي يلم وما يمسك فلا مرسل له من بعده الله دقمو كيازة كسو ليلا السو كيازة بوهلا ياتشن رحمة ودسوش ملك عقال مع النم يلم هون انجدي وما يمسك برفعنا ويحركت إذا فتح سلالة الزا آية ولاي ما يفتح الله انجدي ما شرطيانا يفتحي فعل الشرطة هنا تجزمال فلا مرسل له جمله في محل الجر جوابنا مهنا وما يمسك بجزمنا من قراء الزالة أولي ما شرطيانات يمسك فعل الشرطة فلا مرسل له في محل الجر جوابش زلاي بإذان ويعمدت إذا انقدي شرطية هنا من أتارق منه من الله أتسرع سرع يلاتم جزم منا من مبال نقر يلاتم إلا عند بعض الناس في الشعر خاصة إلى صاحب الأجرمية ذلك ضرورة أنجي إذا جزم ودلم بلنال وإذا تصبك خصاصة فتحملي فتجملي يالو ميامة طابيات على كل الأحوال إذا سرع اللاتم شرطيانات فعل الشرط إنها جواب يسفل لقاتها لكنها لا تجزم لزان وما ويمدقمو معا انقدي موصول أرقونا طيب وهو العزيز الحكيم هيا لنا أببنيا مالت السبتشانو فأقبح التشبيه قالوا كتشبيه هلو بتام استيافيو كما مثل هلو استيافيو ما مثل تشبيه العاجز الفقير بالذات بالقادر الغني بالذات
دكاما بذاته فقير يهونا ناكال بذاته غني بهنا بالله سبحانه وتعالى ممثل إيه أقبح التشبيه هنا سلزه مشرك يهنن سلعرقة الله سبحانه وتعالى بني الشاركو سايتوبت إنين يتجناني فتصمو المرلة ميالو لزهنا سلزه بهذا الشأن كهنا عند الله الشرك باريا معنين يوم هنا الله باريا مفرات الجبال. ومن خصائص الإلهية كإلهية خصائصات الكمال المطلق من جميع الوجوه الله سبحانه وتعالى له الكمال المطلق كلهم بكل كذب بكل قدلونا أمي بال جيتا عيدلم بهلهم بكل الله سبحانه وتعالى لك هنا كمال الله الذي لا نقص فيه بوجه من الوجوه يا كمال المطلق قدلو إلى اللبة هنا بمن يوم ملكو وذلك يهمه دقمو يوجب يا سبتال أن تكون العبادة كلها له وحده عبادة واتك علي لا الله بتشامه أنهم ياس وجبه والتعظيم والإجلال والخشية والدعاء والرجاء والإنابة والتوكل والتوبة والاستعانة وغاية الحب مع غاية الذل كل ذلك يجب عقلا وشرعا وفطرة أن يكون لله وحده. نقدي بزو نقروه يذكروا يعبادة إنتوش نات والتعظيم ما لاقن إجلال ما أكبر ياون والخشية مفراد والدعاء ملمن سواء كان دعاء عبادة أو دعاء مسألة والرجاء كجالي تسفى والإنابة من ملس والتوكل من مكات والتوبة من ملس والاستعانة مستاقز وغاية الحب دنبر لك يدرس ودتا مع غاية الذل دنبر درس متنانس قال كل ذلك يجب أهون على نواتك على المذكور يوجب القدلال عقلا بعقل بيون وشرعا بشريعا بيون وفطرة بفطرا بيون أن يكون لله وحده لا الله بتشا لهنو عقل من يسفردو شرع من يعززو فطرة من يسفردو يهننو ويمتنع عقلا وشرعا وفطرة أن يكون لغيره أهون يالناتشو مذكوراتو كالله لا مهون دقمو يكلكلالو سلزي مشرك يهنن ميارق سلهنا شرك أعظم أقبح القبيح وأظلم الظلم ويتبالو يهنن أصالفو كالله لا الأكال مشتت سلالبت مخلوق بخالق ممثل سلالبت فمن فعل يسرال شيئا من ذلك أو كتبالو እንግዲህ اسم الإشارة ومفرد የሚያደርጉት መዝኩር ባለው እየተአወለ ነው አሁን ካልነው አንድን ነገር የሰራ لغيره لا الله لا كان فقد شبه ذلك الغيره ያንን ካላህ ሌላ ያለን አካል መስሎታል بمن لا شبيه له አምሳያ በለለው በአላህ Subhanahu Wa Ta'ala መስሎታል ولا مثل له مثيلም ይቻላል እንግዲህ ነሱ ቁርአን ላይ ምናምን ያሸበው ብዙ አሐዲሶችም ላይ የሰበተው ምንድነው ብለናል مثልን መነፍየት ነው ሸቢህን መመሰል እንደ ዑለማ እንደ ላኢማ አለ እና على اهل الكلام ለመመለስ የተጠቀሙት ነው لكن الارفق والاوفق استعمال ما في النصوص ليس ምንድነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala كمثله كشبيه አይደለም እኮ የሚለው كمثله المهم لفظ مثل المتقم السنة أولاؤنا الأوفق للنصوص الله سبحانه وتعالى أمسايا يللون أمسايا أرقلتا ولا ند له ياونو ند مالت نديد مبالال ياو مثل شريك مالت وذلك أقبح التشبيه وأبطله كما مثله اللبتا ما استيافيو أبطلوا يباطل انقدي أفعال التفضلنا أمسايا لللو جيتا أمسايا ما درجنا إيه دقمو فعل المشركي يا مشرك سرائي سلوانا الله سبحانه وتعالى المروم يالو لزانا انقدي كالتوبتا مطلقا الله سبحانه وتعالى المروم بلوه كشرك يتوبتا يسلم انقدي بزو آياتو كالو بزو سواج سلمونه بلنا يا أصلا من يهانا الاسلمنا عمرو بن العاص نكو بلنا يا شباب عمرو بن العاص في بدايتي في اوائل صحيح الامام مسلم كسلم بوالا
በይዓ ላይ ያረግ ሲል ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ እጅ ተያይዘው ነው በይዓ ሙባያ የሚያረጉት እጃቸውን ሲዘረጉ እጁን እሱ ምን አረገ ሰበሰበ ምን ሆንክ ሲሉት እሸርጣለሁ نعم شرط አለኝ ምንድነው ሸርጥ ያሳለፍኩት እንግዲህ ብዙ አሳልፎ ስለነበረ በጃሂልያ በኩፍ እሱ ሁሉ እንድማርልኝ አለ በዚች በይዓዬ አማ علمت ان الاسلام يجب ما قبله በዛ አስከትለው እንግዲህ ሌሎችንም ዘከሩ እስልምና እኮ ከሱ በፊት ያለውን ወንጀል በአጠቃላይ ምን ያረጋል አሉ ያብሳል ይቆርጣል ስለዚህ የሰለመ خلاص ሳይሰልም ሙስሊም ነኝ ብሎ አህመድ አብደላህ ቢሆን عبادة لغير الله يصرف الله كتجناني مشكلته مشكلة ስለዚህ ነገር ምን ያረጋል ይያልን ሽደተ الخوف አሁን የቀራነው ነገር በአጠቃላይ ከሽርክ መፍራታችን ጠንከር እንዲል ያሰብታል فلهذه الامور وغيرها አሁን ላሳለፍናቸው ጉዳዮችና ያላሳለፍናቸውም ሌሎች ይኖራሉ ለሌሎችም ሲባል اخبر سبحانه وتعالى الله سبحانه وتعالى تناجر أنه لا يغفره وانجل شركن عندما يمر الله تناجر مع أنه كتب على نفسه الرحمة ومع أن رحمته وسعت كل شيء كذبها لكم منه ورحمتي وسعت كل شيء بلو فسأكتبها للذين سلز ساعة رحمة الله مشركين أي ملكة إن براهين አድላዎችን አላህ Subhanahu Wa Ta'ala ተናግሮ ከልክሎ አመፀኞች ስለሆኑ ሙሽሪክን እንግዲህ የሽርክን የማይምረው አሁን ለተባሉና ላልተባሉ ለብዙ ሰበቦች ነው አላህ Subhanahu Wa Ta'ala አልምረውም ብሎ የተናገረው በላው ላይ እንግዲህ በነፍሱ ላይ ረህማን እዝነትን የጻፈ መሆኑ ጋር هذا معنى كلام ابن القيم رحمه الله تعالى እንግዲህ ملخص من كلام ابن القيم ነው ያሉ ነው صاحب فتح المجيد ليلا إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء لون آية هنا سيبررون وفي الآية رد على الخوارج المكفرين بالذنوب علون قدي بذنوب سواتشن كملا مياوتو بالنسو لا يتملس على تشي آية لمن ويغفر ما دون ذلك لمن يشاء كفارة يدلون كبائر مرتكب الكبائر إيمانك لك على شرك تحت المشيئة وعلى المعتزلة القائلين بأن أصحاب الكبائر مخلدون في النار اميلوا قالوا بأن السم لا يتملس على ينقصا أصحاب الكبائر مالت تلالك وانجل ميسروا سوج مسلموች ሆነው እንግዲህ በዱንያ ምን አንላቸው ይላሉ ሙዕተዚላዎች ኩፋርም አንላቸው ሙእሚኖችም አንላቸው نقول بالمنزلة بين المنزلتين ይላል እዛኛውስ ጀዛቸው يخلدون في النار እንግዲህ አያተ الوعيدን እና የሌሎችን አያ ሳይሰበስቡ ስለቀሩ ነው ታይ በሁለቱም ላይ መመለስ አለባት وليسوا عندهم بمؤمنين ولا كفارين وليسوا مالت أصحاب الكبائر وتعيدلوا ما هويتم تملسوا إلى أصحاب الكبائر عندهم عند المعتزلة بمؤمنين ولا كفار أصحاب الكبائر انقلق قدم من ذلك تنو بدنيا كفار وچم ما يبالوا مؤمن وچم ما يبالوا وفي الآخرة مخلدون في النار ሁለቱንም ቡድኖች እንግዲህ አባባላቸውን ይመልስባቸዋል አያው ويشهد لصحة معتقد أهل السنة والجماعة دليلنا ስለዚህ مرتكب الكبائر ብዙ ጊዜ ብለናል أهل السنة والجماعة እንዳሉት ነው ምንለው طيب ولا يجوز أن يحمل قوله ويغفر ما دون ذلك لمن يشاء يا لو لفسر አይበቃም النساء 48 ሌላም አያ ተቀሰዋል ግን على التائب بتائب لا يفسر አይቻልም አይበቃም ለምን فإن التائب من الشرك مغفور له كشرك يتوبت يتمار ስለሆነ كما قال تعالى قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا الزمر 53 ይላል እናንተ ባሮቼ ሆይ በነፍሶቻችሁ ላይ ድንበር ያለፋችሁ ባሮቼ ከአላህ ረህመት ተስፋ አትቁረጡ አላህ Subhanahu Wa Ta'ala ወንጀሎችን በአጠቃላይ
ይምራል ሰበበ ንዙሉ እንግዲህ ከኢብኑ አባስ ከሌሎችም ዘከረን አሳልፈናል እዛ የዚህን አያና ወማ بعدها ያሉ አያቶችን ተፍሲር ማየት እንግዲህ ተጠርተው ነው ዱዓ ተደረጉ ወደ እስልምና እኛ በአላህ አሻርከን ነፍስ ገለን ዚና ስንሰራ ኑረን ይሄን አድርገን አሁን ብንመጣ ይቀበለናል ወይ ይሄ አያ ወረዳው ከኩፍርም ከሽርክም ከተወበተ ሰውየው ያሸባብ ታበላሁ ዐለይሂ ሸርጡ ተውባ አሟልቶ ያንን የነበረበትን ሽርክ ያንን የነበረበትን ኩፍር ተተው አላህ Subhanahu Wa Ta'ala ይቀበለዋል طيب فهنا عم واطلقه እዚህ ቀድም ቀራነው አያ ላይ እንግዲህ ان الله لا يغفر ان يشرك به ሲል عم ነው እንግዲህ ከሻካ አልሻላል ويغفر ما دون ذلك قال በኋላ ደግሞ ምን አለ ቀየድ لمن يشاء طيب لأن المراد به التائب وهناك خص وعلق لأن المراد به من لم يتب بعكس مالتنا نقول فهنا عم وأطلقه إن الله يغفر الذنوب جميعا عمنا مطلقنا لأن المراد به التائب كشرك يتوبت مالت سلوانا وهناك مجمد آية دقمه خص وعلقه خص مالت انقدي خص صارقو ليتوال وعلق مالت تعليق مارقوال لأن المراد به من لم يتب بز آية يتفلقوا يالتوبتوا سلوانا هذا ملخص قول شيخ الإسلام رحمه الله يساتشوا أبابال انقدي خلاصة ونويه لذي الزال انقدي إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء بلو من أرقوال يالونه تعليق أرقوال بمشيئة እንግዲህ تعليق አረገ እዚህኛው ላይ ደግሞ تعميم ነው ያረገው ان الله يغفر الذنوب جميعا ይሄ تعميمና اطلاق ይባላል ስለዚህ ይሄንን የምንረዳው እንግዲህ ከዛ ከሽርኩ ምን ያረገ ሲሆን ነው የተወበተ ነው እዚህኛው ላይ ደግሞ የተወበተውንና ያልተወበተውን ለይቶ ተናግሯል በተዕሊቅና በምንድናሉ በተخصيص ስለዚህ የሁለቱ አያ ማዓኒዎች ይለያያሉ ሌሉን ስለዚህ ያን ወይغفر ما دون ذلك لمن يشاء ያለውን አያ መንደርደሪያቸው ምንድነው ያሉት በምን መፈሰር አይቻልም ይያሉ ነው በታኢብ መፈሰር አይቻልም طيب في قرة العيون قال النووي رحمه الله تعالى أما دخول المشرك النار فهو على عمومه فيدخلها ويخلد فيها يخلد ميتشالا እንግዲህ ሙሽሪክ እሳት መግባቱ ገደብ የለውም ቀይድ የለውም በዛው በሽርኩ ከሞተ على عمومه ነው ማንኛውም ሙሽሪክ እሳት ነው መصيሩ እሳት ይገባል እዛው ይኖራል ولا فرق بين الكتابي اليهودي والنصراني وبين عبدة الأوثان وسائر الكفرة كلهم يعون نصراني ሆነ يهودي ሆነ عابد الوثن ሆነ የሚባሉ ብዙ አይነቶች አሉ እንግዲህ ሁላቸውም فرق የላቸውም ولا فرق عند أهل الحق بين الكافر عنادا وغيره بامس يكفرن بيون بل لا يكفر ولا بين من خالف ملة الإسلام وبين من انتسب إليها إلى ملة الإسلام ثم حكم بكفره بجحده وغير ذلك يسلمنا نبر وعلى يهون نقر إنكار أرقو مرتدنا وكتبال يو خالدا فيها ساتي قبال وأما دخول من مات غير مشرك الجنة فهو مقطوع به ما شارك هنو كشرك نسا هنو يموت جنة مقباته إهم مقطوع به نوال لكن إن لم يكن صاحب كبيرة مصرا عليها ومات على ذلك فهو تحت المشيئة فإن كان من النوم له لكن منال لكن إيه مقطوع به ومن له إن لم يكن صاحب كبيرة مصرا عليها ومات على ذلك إيه كوانا نقدي جنة مقباته مقطوع به نو بلو فهو تحت المشيئة تركيبوت النش ركاكال لكن بلو من إلى لنان إن يكن نوم له بحذف لم نعم إيه يستقيم لكن إن لم لا تستقيم سلزي لم من دنو يالونه في بعد النسخ يلا تشمال
لكن إن يكن صاحب كبيرة مصرا عليها ومات على ذلك يئن جواب فهو تحت المشيئة. طيب فإن عفي عنه دخل الجنة أولا وإلا عذب في النار ثم أخرج منها وأدخل الجنة. طيب ስለዚህ ለም እኛ ንስኻ ላይ ምንድናት ይያልን ነው معنا ስለምታበላሽ طيب ትፋቃለች ማለት ነው በመላጭ ማንሳት ነው። طيب ስለዚህ እንግዲህ صاحب الكبيرة ከሆነ በዛው በከቢራ ላይ ዘግይቶ በዛው ላይ እስራር አድርጎ ሳይቶብት አላህን ከተገናኘ ይሄ تحت المشيئة ነው የሚሆን። ጀነት መግባቱ እኮ ላቡደ ነው ግን ሳይቀጣ ነው የሚገባው ወይስ የወንጀሉን ያህል ተቀጥቶ نفوض امره الى ربه አላህ ይቅር ካለው ሽርክ ስላልሰራ ከሽርክ ሌላ ያለን ለሻሁ ትምራለሁ ብሏል ከመጀመሪያው ምሮት ጀነት ይገባል ወይ ደግሞ የወንጀሉን ያህል ይመራው ቀጣውና ሳት አስገብቶ ከዛ በኋላ እንግዲህ መሲሩ ምን ይሆናል ነው ምንለው። طيب قلت القائل صاحب التعليق الفقيه ونالو هذا قول أهل السنة والجماعة لا اختلاف بينهم في ذلك. اجمعنا بين أهل السنة والجماعة والنووي قالوا وهذه الآية من أعظم ما يجب الخوف من الشرك إن الله لا يغفر أن يشرك به يالتشو آية شرك مفرات كم يسبتوا أعظم كونوا آياناتشو لأن الله تعالى قطع المغفرة عن المشرك كمشرك مارتان انجري سلا قرته وأوجب له الخلود في النار وأطلق ولم يقيد قدم ان تبالو انجري على الإطلاق ناو ثم قال ويغفر ما دون ذلك لمن يشاء فخصصه وقيد فيما دون الشرك دي ما دون الشرك بلو قيدوال لمن يشاء بلو مخصصات فهذا الذنب الذي هذا شأنه شرك مالتنا لا يأمل أن يقع فيه فلا يرجى له معه نجاة إن لم يتب منه قبل الوفاة. طيب ስለዚህ እንግዲህ ተስፋይል ይማርልኛል ብሎ ተስፋ የሚያረግበት ጭላንጭል የለው ተስፋው ምንድነው ከመሞቱ በፊት ከዛ ኢቅላ አርጎ ተወብቶ على غير الشرك الله سبحانه وتعالى መገናኘት እንጂ ያሻረከ ያለ ከሞተና አላህን በዛ ሐለት ከተገናኘ ምንም አይነት እማራለሁ የሚል ተስፋ የለው። ስለዚህ ከሽርክ መፍራት አለብን ብለው የበወቡት ለዛ ነው። قال المصنف رحمه الله تعالى وقال الخليل عليه السلام إذا الله إبراهيم خليله يالوت እንግዲህ ሲነግረን واجنبني وبني أن نعبد الأصنام الآية 35 من سورة إبراهيم በሳቸው ስምነው የተጸየመችው وإذ قال إبراهيم ምንድነው የሚለው አያው ያ ሸባ መጀመሪያ رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام እንግዲህ እሳቸው እኮ ያ ሸባ አስናምን ድምጥማጡን ያጠፉ በመጥረቢያ ይፈራሉ من عبادة الأصنام أصنامن من أرقوال يالنو فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون. القصة في سورة الأنبياء بطولها موجودة أو موجودة بطولها يعني يارقونك انقدي كشرك مفراتاتشو من عبادة الأصنام مفراتاتشو الله سبحانه وتعالى لما نذكر الله يقصص لنا فما بالنا نحن لا نخاف من الشرك. من قالوا إبراهيم وجنوبني يفسر له شرح عرقኝ ማለት ነው እንግዲህ የጅኑብ فعل الامر ነው ወደ አላህን የለመኑ ስለሆነ ዱዓይ ነው ምንለው فعل امرን ብቻ ብለን ምን አንልም ዝም አንልም አላህን ማዘዝ አይቻል فعل امر دعائي مبني على السكون وفاعله انت ني مثلو نونيتون الوقايه الياء مفعول اول يتيا المتكلم انين አርቀኝ وبنية لجوتشن معرك قدي جنوبني مالت جعلني في جانب وعبادة الأوثان تكون في جانب آخر كان يراك على بوتا أتتقاقانا تقراربا كمن أن نعبد الأصنام أوتاتن كما قزات عركان قدي بنية أصل بنينا لنبر جمعنا يا شباب يا ابن من دنو بنين
المال والبنون مرفوع ሲሆን በኑን ይባላል አሁን በመንሱቡ ባያኡ ማዕጡፍ ነው ይያልን ስለሆነ ወበኒና ሊነበረ ለኢዳፋ ላሚቱ ስትጣል ወበኒየ ኑኒቱ ለኢዳፋ ትጣላል ኢብራሂም ስንት ልጅ ነው አላቸው ያልን ወንድ ልጆች ሴት አልዘከረም አላህ Subhanahu Wa Ta'ala ለኢብራሂም ስንት አላቸው ያሸበብ ስንት ናቸው ኢብራሂም ልጅ ሁለት ብቻ ናቸው እኛ ምናውቀው እንግዲህ በነሱ የመጣው እስማኤልና ኢስሐቅ እስማኤል من هاجر واسحاق من سارة طيب እና እንዴት ጀማዑ القول المفيدين ታላላችሁ አልሙምሳቸው የሚያረጅሁትና ይሄ ሻሪህ የሚያረጅሁት ትንሽ ይለያያል كسبا للزمن المهم እኛ በሉጋ ደረጃ አቀል الجمع ሁለት ነው የሚለው አሉ በዛ ከሄርን ያሰደናል واضح يا شباب ሁለት ጀመናቸው ይላል شاهد من سورة الأنبياء قرتنال يا إبراهيم يا داودنا يا سليمان قصة سيذكر وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم إلنا وكنا لحكمهم شاهدين لحكمهم أقاد لهم منه لحكمهم شاهدين إتشالات بنيم لولت إتشالات ስለዚህ የሰውዬ ዱዓቸውን አላህ ሙስተጃብ አድርጎላቸዋል የኢብራሂምን ልጆች ከሽርክ ከኢባደተል አስናም ከመራቅ አልፎ ሩሱልና ነብይ አድርጎላቸዋል ነው የሚሉት ሻሪሁ ከማነቀራ ያኛው ሰውዬ ኺላፍ አለ በኒየ በማለት የፈለጉት የሱልባቸውን ሁለቱን ልጆች ነው ወይስ የዝርያቸውን ሁላ ነው ይሉና አልአርጀህ ዝርያቸውን ሁላ ነው في بعد ذريته دعاءቸው ምን አልሆነም ይላሉ مستجاب አልሆነም ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱዓ አድርገው ነበርኩ ያ ሸባብ في حديث صحيح في صحيح ያሳልፈናል ሶስት ነገር ጌታ የለም እንኳን ከነዛ መካከል የኡማየን በእስ አላህ يجعل بأسهم بينهم ጠየቅኩታሉ ምን አለው ይሄ አንድ ነገር ከወሰን ካይመለስም ይሄ አይሆንም እዚህም ላይ እንደዛ ብለው እዛ ያስቀምጣሉ አልሙሂም ወጅሁ የዝህና የዛ ይለያያል ወበኒየ ማለት ልጆችን ማረቅ አንعبد الأصنام ያመጡበት ፊል ባባል ሙሰኒፍ ሙጣበቃ ዋضح ነው የአስባብ الشركን ገብዛውን ያጠፉ እንኳን ኢብራሂም ከዒባደተ الأصنام ምን ያረጉ ነበር በአላህ Subhanahu Wa Ta'ala ይጠበቁ ነበር ይፈሩ ነበር ከሽርክ አይ እሳቸው ፈርተው ሳይሆን ሌላ ለማስተማር ነው የሚሉ አካሎች አሉ ላ ظاهر اللفظ አይደለም አይደለም يا شباب ظاهر اللفظ ወጅኑብን ይያሉ ለራሳቸው ዱዓ ያረግ ለልጆቻቸው ለዙሪያቸውም ያረጉ ስለሆነ على ظاهر اللفظ ነው እኛ ምን ሄደ አስናም እንግዲህ አስናም ተዘክሯል የሰነም ጀምዕ ስለሆነ ሰነም ምን እንደሆነ ሊያስተዋውቁን ነው እንግዲህ ሰነም ቢወዝኒ ሰበብ ነው ሰበብ በአስባብ እንደሚጀመዕ ሰነም በአስናም ما كان منحوتا على صورة እንግዲህ ሰነም የሚባለው ተጠርቦ ተቀርጾ በሰው ቅርጽ ወይ በወይፈን ቅርጽ በሆነ ነገር ስዕል የሆነ ምን ይባላል አሉ እሱ ሰነም ይባላል والوثن ما كان منحوتا على غير ذلك እዚህ ብለው ፈሰሩ ወሰን ማለት ደግሞ ቅርጽ ሱራ ሳይኖረው እንግዲህ ማዑቢደ አው ኩሉ ማዑቢደ من دون الله حتى القبرንም እኮ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አታርጋሉ ወሰን አታርግብኝ ቀብሬን ስለዚህ ወሰን ማለት ደግሞ ከአላህ ሌላ የተመለከ በአጠቃላይ ወሰን ይባላል ስለዚህ ሰነምና ወሰን ምንድናላቸው እየተባለ ነው ዑሙምና ኹሱስ ይሄ ወሰን የሚባለው ዓም ነው ሰነም የሚባለው ደግሞ ምንድነው ያልን خاص ሊሆን ذكره الطبري عن مجاهد ይሄንን አሁን ያልነውን ፈርቅ እንግዲህ بين الصنم والوثن الإمام الطبري في تفسيره كمجاهد بسنده إلى مجاهد كمجاهد ذكره تعالى في إسناده ضعف رواه الطبري أسرى سستنيا ولتها ياسمن تلال من طريق ابن أبي نجيح عن مجاهد وابن أبي نجيح ثقة ربما دلس وقد عنعن وقد طعن يحيى القطان في سماع ابن أبي نجيح من مجاهد التفسير المهم يهننالو قلت الشارح ناتشو ينميلو صاحب فتح المجيد وقد يسمى الصنم وثنا طيب صنم من تبلو يتقرى الله وثن تبلو يتقرى كما قال الخليل عليه السلام
إنما تعبدون من دون الله أوثانا وتخلقون إفكا قدي أوثان من جمع وثن جمع كسبب وأسباب نانتكو متعملكوت أوثان الناو كتفات الناو متفاتروت سيلو الزهايا لاي ميقزوت ياوت أربو بقرصا قرص سلانبرا وثنون صنمون الزهايا لاي من بلوت الراويالون وثن تبلوت الرا صنمو على عنكبوت 17 تلا خليل ملوش قبته الخلة أخص من المحبة ولذلك اختص الله بها الخليلين إبراهيم ومحمدا عليهما من الله أفضل الصلاة والسلام ويقول النبي صلى الله عليه وسلم لو كنت متخذا أحدا خليلا لاتخذت أبا بكر ولكن الله اتخذني خليلا رواه البخاري الفقيه بصفيو رسالة العبودية لي بين المحبة والخلة يعلون فرق الفال تسجيل ورال زالي التعي ويقال إن الوثن أعمه እንግዲህ በይቃሉ ባያመጡ ጥሩ ነበር አሻሊ عليه رحمه الله ይሄ ትክክለኛው አባባል ስለሆነ በሲገተ ተምሪድ የሚመጣ ነገር ምን ሲሆን ነው ብለናል አባባሉ ደካማ ሲሆን ይሄ ደግሞ ምን አይደለም ይያልን طيب ስለዚህ ቀድሙ ተፍሲርም ላይ እንደዛ وهو قوي አባባሉ ባይሆን قوي ነው አሉ فالاصنام اوثان كما ان القبور اوثان ስለዚህ እንግዲህ الاصنام اوثان ናቸው قوله واجنبني وبني أن نعبد الأصنام سيفسر لنا منالو أي جعلني وبني في جانب عن عبادة الأصنام إنين النالجوتين هنا قلنا أرقلن كعبادة الأصنام ليلا بكل أرقل وباعد بيننا وبين عبادة الأصنام أرق وقد استجاب الله تعالى دعاءه منالو شارح يا إبراهيم من دعاء الله سبحانه وتعالى بيتبلو تقبلوا الجواب وجعل بنيه أنبياء وجنبهم عبادة الأصنام قدي بظاهر فسر الزام لايكو إلال قدي في سورة مع النسمو فلما اعتزلهم وما يعبدون من دون الله وهبنا له إسحاق ويعقوب وكلا جعلنا نبيا وهبنا لهم من رحمتنا إلى آخر ما قص الزم الأنبياء لا يالا إسحاقنم يعقوبنم نافلة رجن ستنا ويالا انقدي الله سبحانه وتعالى هي دقمو قاعدة من القواعد مثالنا من ترك شيئا لله عوضه الله خيرا منه إنن قاعدة ما هو كاسف اللقاء طيب على كل إنه سويا انقدي بنيه يالون بزوه بأولاد صلبه فسروا دعاتشو مستجاب هنو እሳቸው የወለዷቸው ልጆች ሁላቸው ምንድናቸው አሉ አንቢያ ተደርገው እንኳን ዒባደተ الأصنام ሊያረጉ ከዒባደተ الأصنام እንዲከለክሉ ወህይ የወረደላቸው አንቢያ በማድረግ ዱዓቸውን መርሐባ ብሏቸዋል ما كتبه صاحب القول المفيد ደግሞ ታያላችሁ ብያል وقد بين أبرارتوال ما يجيب الخوف من ذلك بقوله ከሽርክ እንግዲህ መፍራት የሚያሰብተው ነገር ምን እንደሆነ من عبادة الأوثان من على ربي إنهن أضللن كثيرا من الناس እነዚህ አስናሞች አውሳኖች ከሰዎች ብዛቱን አብዛኛውን አሳስተው አጥመውታል 36 ይላል ቀጥሎ ከቀድሞ አያ ቀጥሎ ያል فإنه هو الواقع في كل زمان በሁሉም ጊዜ እንግዲህ የተከሰተው አብዛኛው ሰዎች يتأملوا بعبادة الأصنام فإذا عرف الإنسان سويا يوقع جزيال أن كثيرا وقعوا في الشرك الأكبر بزوها فطرانوت شركا أكبر وست يودكم هناتشون سياق وظلوا بعبادة الأصنام قوتا بمملك يتأمموا مهناتشون يتردى جزي أوجب ذلك يعني ما أقول السويا وجب اللتان خوفه من أن يقع فيما وقع فيه الكثير بزوهانوچ ودقوبت مودقن مفراتن ياسبت اللتا من الشرك الذي لا يغفره الله يا بزوهانوچ ودقوبت ደግሞ ማ ምንድነው ከተባለ አላህ የማይምረው ሽርክ የሆነ ይህ ስለሆነ እንግዲህ ብዙን አሳስተዋል ይላሉ ብዙ ሰው ጠሟል እዚህም ተቅሪር ውብ የሆነ ተቅሪር ይኖራል የሚቀጥለው ደርሳችን ኢንሻአላህ እናየዋለን قال إبراهيم التيمي من يأمن البلاء بعد إبراهيم
رواه ابن أبي حاتم كما في الدر المنثور أمستنيا 46 الدر المنثور في التفسير بالمأثور يسويتي على وسويا እንግዲህ ኢብራሂም ተይቢ የተሰኘ ታቢዒ ምን ይላል ሙከራን ሽርክን የሚያምን ማን አለ ከኢብራሂም በስተኋላ ኢብራሂም እንግዲህ የሽርክን አስባብ ያጠፉ የነበሩ እሳቸው ካላመኑ በነፍሳቸው ላይ ማን ነው ከሳቸው በኋላ መጥቶ በላእን የሚያምን የለም ነው رواه ابن جرير وابن ابي حاتم فلا يأمن الوقوع في الشرك شرك لا مودقن የሚያምን አካል የለም الا من هو جاهل به شركن ما يق مهيم ካልሆነ በስተቀር وبما يخلصه منه ከሽርክ የሚያጠራውንም ነገር የማያውቅ አካል እንጂ من العلم بالله ያ ከሽርክ የሚያጠራው ምን የሆነ አላህን ከማወቅ وبما بعث به رسوله رسولنا عليه الصلاة والسلام የላከበትን ነገር ደግሞ የማያውቅ የሆነ እንጂ من توحيده والنهي عن الشرك به ነብያችንን ደግሞ አላህ ረሱሉን የላከው ምንድነው ተውሂድን ሊያስተዋውቁና ከሽርክ ይሄንን የማያውቅ ጃሂል ካልሆነ በስተቀር ሽርክ ላይ ከመውደቅ የሚያምን አካል የለም ይላሉና ቀድም ኢሻራ ያረኩት ምን አለ تعليق على الآن لا يسعنا الوقت ስለዚህ في درسنا القادم بإذن الله نبدأ بقراءة هذا التعليق نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين